اما عائشه سائڻ ٿي روايت ڪري، مون کي قسم آ رب جو ته محبوبن جي هلڻ جهڙو ٻيو ڪنهن جو هلڻ ائين نه هيو، مصطفيٰ جي هلڻ جهڙو هلڻ هيو ته بي بي فاطمة الزهراء جو هيو. مديني واري مير جي کلڻ جهڙو ٻيو ڪنهن جو کلڻ ائين نه هيو جهڙو فاطمة الزهراء جو هيو. جيئن محبوب جي گفتگو جو انداز هيو، اهڙو گفتگو جو انداز ٻئي ڪنهن جو نه هيو جهڙو فاطمة الزهراء جو هيو. جيڏي مهل فاطمه ايندي هئي ته مديني وارو سائين اٿي بيهندو هيو، فاطمه کي پنهنجي جاء تي ويهاريندو هيو ۽ فاطمة الزهراء جا هٿ وٺي محبوب چمندو هيو. ڇا هٿ وٺي چمندو هيو. سبحان الله. منهنجي سهڻي حبيب فرمايو، ٻڌو! ساري دنيا جي انسانن جو نسل انهن جي پٽن جي ذريعي جاري ٿيندو، پر منهنجو نسل، منهنجي ذريت، منهنجي آل، منهنجا اهل بيت، منهنجي نياڻي فاطمة الزهراء جي ذريعي. منهنجو نسل، منهنجو خاندان، منهنجا اهل بيت، منهنجي فاطمة الزهراء جي ذريعي جاري ٿيندا ۽ منهنجو نسل قيامت تائين قائم هوندو. پوء ان اما خاتون اطهر جو ٻچو امام حسن، امام حسين، ٻئي شهزادا سرڪار مدينه فرمايو، او فاطمه! اهي تنهنجا ٻچا آهن، هما ابناي، اهي منهنجا پٽڙا آهن. اهي منهنجا گلاب جا گلڙا آهن. اي فاطمه! تنهنجا ٻچا منهنجا ٻچا آهن. من احبهما فقد احبني ومن ابغضهما فقد ابغضني. جنهن انهن ٻنهي ٻچن سان محبت رکي، انهي مون محمد ڪريم سان محبت رکي. جنهن انهن ٻنهي سان بغض رکيو، انهي مون محمد ڪريم سان بغض رکيو. حسنين جي محبت، مديني واري مير جي محبت، حسنين سان بغض رکڻ، مديني واري مير سان بغض رکڻو آهي. امام احمد بن حنبل فضائل الصحابه جي اندر روايت ٿو آڻي، حبيبن فرمايو، من احب هذين ڪان معي في درجتي يوم القيامت، جنهن منهنجي هن ٻنهي ٻچن سان محبت رکي، قيامت جي ڏهاڙي مون سان گڏ جنت ۾ منهنجو پاڙيسري هوندو.